السلام عليك يا أبا عبد الله. السلام عليك يا ابن رسول الله. السلام عليك يا ابن أمير المؤمنين وابن سيد الوصيين. السلام عليك يا ابن فاطمة الزهراء سيدة نساء العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليك يا وارث آدم صفوة الله. السلام عليك يا وارث نوح النبي الله. السلام عليك يا وارث إبراهيم خليل الله. السلام عليك يا وارث موسى كليم الله. السلام عليك يا وارث عيسى روح الله. السلام عليك يا وارث محمد حبيب الله. السلام عليك يا وارث أمير المؤمنين عليه السلام. السلام عليك يا ابن محمد المصطفى. السلام عليك يا ابن علي المرتضى. السلام عليك يا ابن فاطمة الزهراء. السلام عليك يا ابن خديجة الكبرى. السلام عليك يا ثار الله وابن ثاره والوتر الموتور. أشهد أنك قد أقمت الصلاة وآتيت الزكاة وأمرت بالمعروف ونهيت عن المنكر وأطعت الله ورسوله حتى أتاك اليقين. فلعن الله أمة قتلت، ولعن الله أمة ظلمت، ولعن الله أمة سمعت بذلك فرضيت به. يا مولاي يا أبا عبد الله، أشهد أنك كنت نورا في الأسلاب الشامخة والأرحام المطهرة، لم تنجسك الجاهلية بأنجاسها، ولم تلبسك من مدلغمات ثيابها. وأشهد أنك من دعائم الدين وأركان المؤمنين. وأشهد أنك الإمام البر التقي الرضي الزكي الهادي المهدي. وأشهد أن الأئمة من ولدك كلمة التقوى وأعلام الهدى والعروة الوثقى والحجة على أهل الدنيا. وأشهد الله وملائكته وأنبياءه ورسله أني بكم مؤمن وبإيابكم موقن بشرائع ديني وخواتيم عملي، وقلبي لقلبكم سلم وأمري لأمركم متبع. صلوات الله عليكم وعلى أرواحكم وعلى أجسادكم وعلى أجسامكم وعلى شاهدكم وعلى غائبكم وعلى ظاهركم وعلى باطنكم. زيارت شہزادہ علی اکبر علیہ السلام. السلام عليك يا ابن رسول الله. السلام عليك يا ابن نبي الله. السلام عليك يا ابن أمير المؤمنين. السلام عليك يا ابن الحسين الشهيد. السلام عليك أيها الشهيد وابن الشهيد.
अस्सलामु अलैका अय्युहल मज़लूम वब्नुल मज़लूम। लअनल्लाहु उम्मतन क़तलत वलअनल्लाहु उम्मतन ज़लमत वलअनल्लाहु उम्मतन समिअत बिज़ालिका फ़रज़ियत बिह। ज़ियारत शुहदाए करबला अलैहिमुस्सलातु वस्सलाम। अस्सलामु अलैकुम या औलिया अल्लाह व अहिब्बा। अस्सलामु अलैकुम या अस्फिया अल्लाह व अविद्दा। अस्सलामु अलैकुम या अंसार दीनिल्लाह। अस्सलामु अलैकुम या अंसार रसूलिल्लाह। अस्सलामु अलैकुम या अंसार अमीरुल मुमिनीन। अस्सलामु अलैकुम या अंसार फातिमता सय्यदति निसाइल आलमीन। अस्सलामु अलैकुम या अंसार अबी मुहम्मदिल हसन इब्न अली अल वली नासिह। अस्सलामु अलैकुम या अंसार अबी अब्दिल्लाह बिअबी अंतुम व उम्मी तिबतुम वताबतिल अर्ज़ु अल्लती फ़ीहा दुफ़िनतुम वफ़ुज़्तुम फ़ौज़न अज़ीमा फ़या लैतनी कुन्तु मअकुम फ़अफ़ूज़ मअकुम। ज़ियारत सरकार वफ़ा हज़रत अबुल फ़ज़ल अब्बास अलैहिस्सलातु वस्सलाम। अस्सलामु अलैका या अबल फ़ज़ल अब्बास इब्न अमीरुल मुमिनीन। अस्सलामु अलैका अय्युहल अब्दुस सालिह अल मुतीअ लिल्लाहि व लि अमीरिल मुमिनीन व लि फ़ातिमतज़ ज़हरा वल हसन वल हुसैन अलैहिमुस्सलाम। अशहदु अन्नका लम तहिन व लम तनकुल व अन्नका क़द मज़ैत अला बसीरतिन मिन अम्रिक मुक़्तदियन बिस्सालिहीन व मुत्तबिअन लिन्नबिय्यीन फ़जमअ अल्लाहु बैनना व बैनका व बैन रसूलिही व औलियाइही फ़ी मनाज़िलिल मुख़बितीन फ़इन्नहु अर्हमुर राहिमीन।